حدارك ندانا بركن كلخن حمات كنت ربشكن نعلت كنت ربشكن بتعمي بتصرفي قال بلك أفكن حنت نجر كيت الزاربة كاب نجر اللي يلكن كده كاب نجر صور يلكن كده revenge belong to God بعلوت revenge إجزابير حنا خصتو زي بالأملاق فدال فديلكني ولا زخونا نجر أفكن سبت عرفتكن نيم حكي عم حدار نتبلكن حدا جيزي بتعمي كم زي نعلت كنت ربشكن بكيفو زكي بكيفو don't do that be careful نعلتهن كتر بشكل تدخل حامات كن كتر بشكل تدخل ويز خونا نجر هقاد ما كاب أفكن حما أزر هذا كتوصى كالا نبي حكي طيب كاب نجر اللي لكم كيدو أملاخ شعو ريفنج خجور لكم إجزابير أملاخ بعلو فداي حناي فداي إجزابير حنا خفدوا لكم صقيكم ترى تعذبوا بدعمي بفلاي بالسوشيال ميديا زي اللي خنسبات كنت أخذ كلا لكن بتعم بجروب يوم تسرحوا نخستو خمس باغ لي نايكستو اكاونت خمسي بجروب اب جروب شات كتصححف يوم زوعلو نايكستو اكاونت خمس جبر نخستو خمس جبر نخستو خير كان شما اتصوعيا نخستو غيرك خمس جبر بزعوا خستو بخوم يوم تزاربوا مورال كن كي تتنكف نبين خنكون كن نجرات كله سعره اوكي نبين خنكون كن اجخن املاخ مسخني نبين خمس املاخ كون كن مورال كن كي تودا إذا خمسة خينا نيل مورال كي ودا كن وين نخن صراحة حرك نايم حكي أبزي أي تده كده له خن كفتونو خلوا كي تدهلا ولا زخونا نجر سريح كنا شو خن كلو بكومنت خون خيل وي مقب سريح كده زخونا نجر زقرب كيو تصبوا إلكن السوشيال ميديا سبب فوتو إلك أقرب كنهر أنا شو من كي تدهل زناشوك زفلتك زناشوكي فاني حوي كم زيادة زناشوكي دفلتك زناشوكي نعخي وش تخزفل زناشوكي سلازي أنا شو من أتصريفه من هالكن كافسر حكنت أتوقع تبلا كم زيادة تفيها معري نايب حكي كي تدهلا سقل كنا قربي سابك دهلا كن كفتن قالوا نقربي سقل كن كده من كم زاجرو أبزيا كم زي حتى تنكفل كايلن تبع إلن متيو كم زي يقدر تنكفل كايلن بزاربات رأي إذا من السوشيال ميديا هيرو أب سوشيال ميديا كوينهم كم زخ جبري خمزي ده بس لك أب تطلق سلازاتو مساتهم حيزهم خاخود يمده مساتهم آتيخا خمناتهم كتجبال positivity نجار كتمت عيد اليوخانيم positivity نجار كتزارب عيد اليوخانيم كله خبحتوا سلازدليو نتسخات الزارة ونتقوم نجار سلازدليو انتي جور مسيلكم بجروب تدراجي من سر بجروب كمزي بيم دقابابرو كمزي نخستو خمس بلالي نخستو خمس الكاتل نخستو أمجوسلي نخمس بخمس جبرالي نخمس بخمس جبرالي ندبها هالو بوشتو خينام شعو حدث بزعوا خمس نخيسرح كيد كأكاونت ريبورت جبر كيد كخمس جبر كمز جبر فيو كم ولا مكسر حمز ولا ساعات كن فيو أي ترى عين كم زي يكون كيد سقلكم ترى من قدهم قتله سقلكم ترى سرحكم سرحوا إجزابير revenge belongs to God بعلو حنا خفدلكم إجزابير حنا خفدلكم أبدقت على أطخم زيت أبأكم أبدقت على أطخم موجوس كباكم بس تدبركم بس كل شيء أبي واتكم زي بقى هلا فاني حاوي مزن مانين كسو مانين فاني حاوي هاي مارسي مانين فاني حاوي كسو قول كادو يربش خلوا لين كسو قول كهن فاني ما تيها خستهلني نعبز استهلانا أخلن نباها خمسين نباها خمسين فاني حاوي كسر للكاي رأيني قرني thank you Marcy thank you زيادة أنا تعمرني أتينا كداني قبل عافتي نقدر رخيبة حسب بلا حذا دايري غير مارشي أنا عمر أتين تاني هنكل تسلسل متصبر كركب بلا دربي إن دحتي كداني كيبل عام ودرخيبنا أكني واحد ناس تم بأسنا غير مكانش زكي نو قد رخيبة رخي ولا تني أمحارو توم إثيوبيان كل تفون خلاص أو خيرن ولا بمحارنيا صحفة تصحفوسي كم زتولت تصحفو أمحارنيا كم زخبت تقرنيا تترك
امحارኛ قالاني او هينس ولا بمحارኛ صحفه واي مدر خيبه ديت محران انت جيرك واي زنا والدسي بخود خوينه تفطيره انا ود خوني مثلا انت حاسبني ربا خاده ود خوينه تفطيره هوم سكولين بليز ابي عدي بزعبه من تعدي ني حقي ايغرمك انه لمي ما بدو كرخيبه وا غريمني لفاني حوي غريمني ጫውጫል ሚ ኢለን غريمن እንዲ ተፈኒ حوي وا ተደዊخنا እኮ ተፈኒ والحنتي كون كبرنا املاح ثانك يو والحنتي كون زيت سرحمو حره anyway دي محلف جيزينا نتكملن anyway نفس توبيكنا خنملس فيتي امرال امسغنالله ني ود ثانك يو ني مره امسغنالله ايش ባልሽ ደና ነው ምን ይሆናል ብለሽ ነው እኔ እያለሁ ምን ይሆናል ብለሽ ነው በደንብ ባርጌ የሚይዘው እያለሁ ምን ይሆናል No, it's not too long. Crops لازخونت كبدين. No, it's not. مرة يكونن 18 inch 18 بدي حريت 18 بقدميتك 20 and 18 بدي حريت 20 بقدميتك no بقدميت 20 بدي حريت 18 بزح يكون كابزسي كمزي مالتي كمزي ترايكي كمزي مالتي مرة ناي تصغر حرك كسر حالكني شكويناتات ناي تصغر كسر حالكني ناي قربت كسر حالكني كله سدد لك انه كسر حالكني يسرحوكاي يسرح شكويناتات طب ميت شحب صحو ترن داون بابا ترن داون دودي እኔ በጣም ነው የምወዳችሁ እኔ ቆንጆ እኔ በጣም ነው የምወዳችሁና thank you Marcy በጣም ጥንት ነው 100 ግራም 3 100 ግራም 3 100 ግራም ነውና 100 3 ሆምስኩሊንግ ብዛባሱና ወልክ ካናዳ አላቅም የኔናት ካናዳ ህጋችሁን አላቅም የዩኤስ እና thank you ጀሪ የዩኤስ እና thank you ካናዳ አላቅም የኔናት ካናዳ ይፈቀዳል ሆምስኩሊንግ አው ነው 18 እንደዚህ ይሻላል አንዴ ወርቅ ገዝቶ መገላገል ፌኩን ከመደራረብ ወርቅ ገዝቶ መገላገል ይሻላል ይፈቀዳል ኦኬ እና ምንድነው ጥያቄሽ እኔ ማር የሆነች ልጅ በቀደም አብራኝ የገባች ነበር ካናዳ ሆና ስሟ ጠፋብኝ ማና ወይንሸት አይ ቲንክ thank you አይኮንኩን ዚያዳይ በእናትሽ ታክስ ተሳውቼ ሙቀት ያልብሻል የሚያልብሽ ኮንማ ይበላሻል የኔ ውድ ጸጉር አይደለም የኔ እናት ጸጉር አይደለም ተሰፍቼው ነው it's a plastic straight ብለሽ እንድናርጊ ሰርች አርጊ ታፍታ 100 ሺህ አድርሱት ምግቢት ሽባብ ጽሖ ለተሸበሸበ ግንባር ኦኬ ግንባራችሁ የሚሸበሸብ ከሆነ እዚህ ጋር አካባቢ የሚሸበሸብ ከሆነ ናይት ሩቲን ያደረግሽ ማለት አይደለም በተለይ ሞርኒንግ ሩቲን ኦኬ በዘዩም ችግር የለ እኔ ሞርኒንግ ሩቲን አላደርግም የማታ ሩቲን መዝለል የለብሽም ምክንያቱ ቆዳሽ የድሮ ቆዳሽ ተነስቶ አዲስ ቆዳ እንዲወጣልሽ ማታ ሩቲን መታጠብ አለብሽ ከታጠብሽ በኋላ እንዳይደርቅ ሞይስቸራይዘር ማድረግ አለብሽ እንደዛ ማታደርጊ ከሆነ እዚህ ጋር ይሰበሰባል እዚህ ጋር ይሸበሸባል እዚህ ጋር ይወድቃልና ሁሌ ማሳጅ ማድረግ አለብሽና መንከባከባለሽ የማታ ሩቲን ማድረግ አለብሽ የማታ ሩቲን ሳሳያችሁ ቀለል ባለ መንገድ ቤትሽ ሰርተሽ መጠቀም ትችያለሽ ወይም ደግሞ ገዝተሽ ናይት ክሬም ዴይ ክሬም መጠቀም ትችያለሽ ማለት ነው ማትንከባከቢ ከሆነ ግን ግንባርሽ ላይ ይሸበሸባል አይንሽ ላይ ይሸበሸባል ማታ ሩቲን መዝለል የለብሽም ጧት እንኳን ኢትስ ኦኬ ማታ ግን መዝለል የለብሽም ሂማን እኔ አልተጠቀምም ሂማን ሄር እኔ አልተጠቀምም
ሂማን ሄር ነው ያልተጠቀመኝ ቆንጆ ሩቲን ማለት የማታ ማታ ፊታችን ማታ ከመተኛታችን በፊት ፊታችን መታጠብ መቀባት እንትኑ በተለይ ይሄ ሜካፕ የዋለ ሜካፕ ምናደርግ ከሆነ ወይ ቀላ የዋለ በውሃ ብቻ ታጥበሽ ምተኝ ከሆነ ውሃው ብቻ አያጸዳውም በደንብ በሳሙና ታጥበሽ ከዛ እንዳይደርቅ ደግሞ ሞይስቸራይዘር መጠቀም አለብሽ ማለት ነው አንዳንዴ እንደማሳያችሁ ቫዝሊን ኒቪያ አቅማችሁ የሚፈቅድ ከሆነ ደግሞ ከሲፎራ ዴይ ክሬም ናይት ክሬም ተቀብታችሁ እንትን ማድረግ የአይ ክሬም መጠቀም አለባችሁ ማለት ነው ማታ ሩቲን ማታደርጉ ከሆነ ግን ፊታችሁ ይሰበሰባል አይደለም የኔ ማር ጸጉራችሁ ይሰበሰባል ፊታችሁ ይሰበሰባል ቶሎ ታረጃላችሁ በጣም ብዙ ነገር ማስክ ደግሞ በሳምንት አንዴ ማስክ ማድረግ አለባችሁ የፊት ማስክ በሳምንት ሁለቴ ብታደርጉት በጣም ጥሩ ሁለቴ በሳምንት በቂ ነው ባይሆን ግን በሳምንት አንዴ ማስክ ቤታችሁ ሰርታችሁ ለልጆቻችሁ ሩዝ ከሰራችሁ አንድ ማንኪያ ትበቃችኋለች የምትቀረው አንድ ማንኪያ ሩዝ ቀቅላችሁ በዛመት ማስክ ማድረግ በእርጎ አንድ ለፊት ስንት ጥንት አንገታችሁን ደግሞ ሊመርሳት የለባችሁ የሩዝ መስራት ትችላላችሁ የእርጎ የእርድ በተለይ እናንተ የሚስማማችሁ በተለይ ጥቁር የናይት ሩቲን ነው የነገርኳችሁ ናይት ሩቲን ማታደርጉ ከሆነ ግን ቆዳችሁ ይሰበሰባል ቶሎ ታረጃላችሁ በተቻለ አቅም ደግሞ ላይክ እንቅልፍ መተኛት ውሃ መጠጣት ዲታክስ ማድረግ ማለት ነው ያ ናይማታ እንተ خمله ጽንሄ በመሐረኛ ናይ ምሸት ሩቲን ክትገብራለክ እንደ ናይ ምሸት ሩቲን እንዴት ትገብራት ሆንሽ ኮይናታት ናይ ፍላይ ንሕና ምዝሕ ዘለና ስትረስ ነው ይሄ ሆርሞንሽ ሲስተካከል ይመለሳል ወደ ነበረበት ይመለሳል የኔ ማር ወደሽ ድዱዬ አው ተሰፍቼው ጸጉር አይደለም ይሄ እንትን ነው ይሄ ነው ጸጉሬ ይሄ ፊት ለፊት ነው እንጂ ተሰፍቼው ነው በስፌት ደሞ ስኪን ዘንጥ በስፌት ደሞ ዘንጥ የኔ ማር እንታይ ክብለ ጸኒሕ መስልክም በመሐረኛ እንታብለን ጸኒሕ መስልክም እንድሕርዳ ምሸት ናይ ምሸት ሩቲን ደይ ትገብራት ኾንክን ገጽን ክዕምጻጽዩ ቀልጢፍክን ክትአርጋ ይኽን ናይ ምሸት ሩቲን ኩል ሻዕ የርእየክኒ ናይ ግድን ብጣዕሚ ናይ 200 $300 ግዛ ኣይኮነ ኣብ ገዛኸን تحصب بالكن اندي حردا بناي عبد سامونا وي بتسمع معك وي بدوف تحصب كن اتي دو علن اب رهات كون خيل ميك اب كون خيل ايدك اندحاسكنو تقربتك تعبيس يصنح اندحر بما يلقلق الك تدقس اندحر كونكي قربتكي اند ارغه اندادرق كولجناتو اوكسجين زي بلو خون اند ارغه اند تبጣጣስ شعو سنطق جنبر مش مچمداد ማለት مسنطق ማለት እዩ ዝነቀጽ قربت እንዳተሰን በርጋን ላይክ ርንውሕ ብዝበለ ጊዜ ኦፍ ኮርስ አን ሕጂ ጓል 41 ዓመት ጓል 10 ዓመት ከመሰለ አይከልኔ የዝወደ በርጋን ዝመጽ ብናቱ በተፈጥሮ ዝመጽ እርጋን አለው ዝዕምጸጽ አለው ግን ጊዜውን ሰዓቱን ሓልዩ ኣብ ሰዓቱ ዝመጽ ብዘይ ዕድሜኸን ደቂ 10 خلخን ደቂ 40 ንምንታይ ትመስላ ደቂ 40 خلخን ንምንታይ ደቂ ሱሳ ትመስላ ንምባል ይምበር ንኸይትዕም 00 ምዕምጸጽና ይተርፍኒ 00 እግዚአብሔር عدمن طعنان هابنا مشبشابو ايترفني ግን ابزي عدمنا نمنتاي نشبت ابزي عدمنا نمنتاي قربتنا بلاشو ابزي عدمنا حجي كلش على انتي زغبرلكن فيديو اندا سراحكو ريبورت اندا تغبر يمبر كلش عندي دغبرلكم مسكش كويناتات تاسفا خاي قدامي ነገር تاسفا خطقرط አይብልክን تاسفا እንድሕር ቆሪጽክን እቲ ቆርበትክን ዋሎ ሪዛልት አይተረ تاسفا بزي مقرات ደጋጊምክን ነዋርሕ ክትቀማሉለክን مشات مصيخن نين كورتين اني نكو نين كورتين اني يغبرني مشات اندحر ناي ماشات روتين تغيره نين كو يغبرني نكو تنتدليني تن شال خمس بماي لقلق قبله تن زدليان ነገር ተላኻ ሄድዋል بماي ጥራይ حاص ودي نكو ليتي مرو ليتي قربتي كدالو زحدر قبات مخنات كون دقس كلنا قربتنا ريجنريت تخون ات قربتي زتعرر صبق زيتي نكو مصي حصبا بيليو الي ابيليو انقيطو اكيدني ناي نكورتن يغبرني تغبرات تخونكن فصغاغله بزح اويل تلك كتقبات خلاها از غناتي از نغرك ندلخو ناتي انا تقمو عينت نغرك ندلخو مشات
متصيلكي بقص كتحسبها بالك بما يطلع عندك تدقس تخون كن قربتكي خبلاش اوز بكتيريا خون رسحت خون الدورونا صحاي ابيلك زنبر دحازكي سبسعمكي نابنت كمزينا سبسعمنا نوعل نخون قلعت نسعم بزح ነገር አሎ ተሓጺብና እንታይ ነገር መጀመርታ በተሰማ معنا ሰሙና ድሕሪ ዓቕም ህንድፈቅ እንተኮይኑ ናይ ገጽ መሕጸቢ ገለመልታት ናይ ትሩቲን ነው ክስተብስተው እንደረበነ ተበረዱ መላው ማለት እዩ እንድሕር ዳ ንኸምሩ ኾን ገንዘብ እንድሕር ከተውጻእ ዘይት ደልያት ተኾንከን ብዙሕ ዋጢጥ እንድሕር ደለክን ግን እስኽን ንርእስኽን ከም ዘይገን ክትከላ መብዛሕቱ ግዜ ኣና ኣብ ገዛ ይኹም እንተድገብሮ ምሸት ኣቲኽ እንታይ ትገብራ መሲልክን ሽኮይናት ገጽክን ትሕጸባ በግባቡ ገጽክን ትሕጸባ ማሳጅ እንዳገበርክን ገጽክን ኣጽሪ ተብልኦ ማለት ብሙሉ እዚ ብሙሉ ኣጽሪ ተብሎ ንምንታይ ቴንክ ዩ ዘዴ እዚ ብሙሉ ትረስሓት ድዋዓለ ብሙሉ ተኸፍትኦ ትቆርበት ክሽዑ ክኸፈት እዩ Thank you. Block them, okay? Not mute. Block them. Block جبرو. Mute ده كونه block جبرو. زي أنشوا عمرين block جبرة. وخم أختنا قرن نحواتن كخونا يدليانين. أوكي زودي نحواتن كخونا يدليانين. كتنا قرن كلها أي فتوانين block جبرة. So yeah, just block them. So أنت تجبر عمسيلكن. Thank you شكرا ناتات. اندحر كومتات كتجزع عقم اندحر ديبلكن كومت جبر اندحر ديبلكن قدامي ነገር እትገዛ ካትገብሮ ባዕልኻ ትሰርሖ ይንገጽካ ጽቦ መጀመርታ እትባዕልኻ ኣብ ገጽካ ትገብሮ ባዕልኻ ኣብ ገዛ ትሰርሖ ያ ናቹራል ኢዝ ዘ ቤስት ባዕልኻ ትገብሮ ቀልጢፍካ ሪዛልት ትረኽበሉ ማለት እዩ ያ ቀልጢፍካ ሪዛልት ትገብረሉ ባዕልኻ ኣብ ገዛኻ ትብሎይ እንድሕር ዳ ክትሰርሓ ስራሕ ውዒል ክንትመጻ ትኾንክን እንደገና ሩዝ ከተብከዓ ወይ ከዓ كتسرح عند حد سلشوك كنت خاينو ويكا سيل ماتشيدي ويقال قال إخن كان دحردا ثانك يو زادي دحردا نايت روتين قال من تتقنت دحر جزء إخن كا بس بجوابه بتي instruction ريحن بجوابه ككم قربت ككم أويلي تخوين ناي أويلي نقص تخوين ناي نقص combination تخوين وحوش واس تخوين حقهم أجير كنت يتجاور مزي لكن مشات روتين كزلاي بالكنت بق وي بناتشرال وي ثانك يو وي بناتشرال وي كجزء إخن مالتي أنا ما بزحت بناتشورال بناتي داي تو داي ناتي بناتشورال راح نتزيد تحوسوس لنقبر ثانك يو زادي بناتي سلازت تقام مور از ناتشورالي دخيل كده خمن نخلوها اكسترا دجز اخوت لها تقام مالتي سو انتي تقبر مزي لكن دقوا علكن ابتا سرحكن ودي اخن كشنا دي خن اتي خن سراريح كن دي خن اتسراري خن دي خن مسود اخن ناي مود اخر كتكون كلا قدم نفسخن محصابكن قدم شاور موسادكن قصكن يخن تحصبا before shower قدم شاور قصكن تحصبا قدم نفسك معصابكن قصكن تحصبا مش قصكن تحصبا بيلكن شعو شاور توسدا شاور وسيتكن مسوت اخن تقصكن يعري خينقط خلو طولو الكيكون خلو مره خينقط خلو تريتمنت لخيو اندحر ماسك تقبرا تخونكن ماسك تقبرا اندحر دا نايت كريم تلكن نايت كريم تقبرا تدليو مالتي شعو لخي خنقو تبيلكن ماسك نسومن كلتاجي تتقيمكن زبالته تزيكوني نسومن حنت معناته انه قديتا ماسك تقبر لكن قال 10 عام تكوني قال 4 عام تكوني قال تخوني توست لك تنك جاري نسومن كلتا جيزيك تقاملكي تجدد نسومن حنت معناته توسدي አለኪ እሺ በአማርኛ ማደርጓል እኔ እናት በአማርኛ ማደርጓል አንዴ በትግርኛ ለንገራቸውና በአማርኛ መናግራቸዋለሁ እኔ ቆንጆት ماسك رايز ماسك ناي روز ماسك ناي كورياوان مشالتا ناي سوشي رايز بتاعم زبالتت رايز ماسك عرد ماسك ويكا غزي خنكا مالتي قد زبالتا كن اب غزا خمت يخن فيتامين اي وسيخ كن تتقبرالو مالتي شعو مشات كوم تحصيب كن اصريخن تحصيب كن تحطراي دقيسكي قربتكي كيطللكيو مويسترايز كي غبركيو دقيس كدلخي كنقاقعي مسنق انت خونيو كشبشب كجمل بس شبشب انت يخون سو انت يخون مسيلك مسنقصه بحاجيرو مشبشب زمصس كم منقاق زمصيو كما غير كتدقسمش ليت الشعو مولو ليت دقيس كخلخي ات قربتكي كحوي خجمري
كحاوي بعلو حدش قربت ريجنريت تقبرلو حدش زيت زوطالو يدو بت كم ناتي بزح اويلي سلازي كونا نورمال صغور سلازي هنا بماي طراي حصبنكو بماي تحصي قلعي غلا ملتاتي اصري دوت بتامونه حصبوني شو معلتي وعيله مشت عرد مالت عردي كونا هرود كبلي عرد ديليا عردي هرود كبلي شكوينا هرود كبلي زياده سو كما غيركن كركما I don't know كركما هرود كبلي هرود زبيچا بالنا لچقما ما بلچالته هرود كبلي ارد سلازل بمحرنيا هرود كبلي so choose any mask ناخذ طعمك ماسك ناي چقا ماسك لو ندحر غزي اخي عردي وناي چقا ماسك لو ناي روز ماسك لو ككم تقربت كن هايدريتد ماسك لو اويلي ماسك لو ككم كركم ነው አይደለም እርድ ላይ ማር በአማርኛ አድርጓለሁ ሱዑ ከማ ገርክን ተሐጽብክን ትድቅሳ ደር ኦይል ይሆን ቆርበትክን ንኮ ዘይት ትገለታ አሊ ኦይል ታዲያ ኮይነ ግን you don't need turmeric you don't need morning routine በማይጥራይ ተሐጻጽብክ ቆልዕ ከገለ መላዲ ሄድ ስንድኸመውጥኪ ለመንገድ ተኸደ ማለት ነው ምንድነው ስላቸው የነበረ ቆዳችን እንዳይበላሽ ቆዳችን እንዳይሸበሸብ ምንድነው ማድረግ ያለብን የማታ ሩቲን መዝለል የለብንም የጧት ኢትስ ኦኬ የማታ ግን ግዴታ ነው የጧት እንደየ ላይፍ ስታይላችን እንደየ ጊዜያችን የማታ ግን የበቆሎ በጣም ጥሩ ነው ይጠቀማሉ የበቆሎ በጣም ተጠቀማለሁ ቤት ባፈረባይ ብቻ መዝለል የለብሽም የበቆሎ በጣም ቆንጆ ነው ኮርን ስታርች ራይዝ ስታርች ፖቴቶ ስታርች በጣም ቆንጆ ነው እሱም ተጠቃሚ ሶ የኔውን ኮምቢኔሽን ነው ላይክ ብዙም ደረቅ አይደለም እንትን አይደለም ሶ ማታ ከመተኛታችሁ በፊት ሩቲን የማታ ሩቲን መዝለል የለባችሁ ይሄ ህግ ነው በቃ የሴት ልጅ ህግ በቃ ልክ ጸሎት ኤቭሪ መጸለይ እንዳለብን ቀድብሽም አሜን ማታ ሩቲን ደግሞ is ህግ ነው በቃ የሴት ህግ ማታ thank you አመሰግናለሁ ለፎሮፎር የሰራሹ ሰራልኝ thank you አያችሁ ለፎሮፎር የሰራሹ ሰራልኝ thank you ተባረክ እንደዚህ ስትሉኝ ታበረታቱኛለሽ ተባረኪ thank you my lip gloss is በቀደም አሳይቻችኋለሁ next ይሄኛውና ይሄኛው ደባለቄ ሁለቱ ሚክስ እና ሩቲን የማታ ዝግጅት ሩቲን ማለት የማታ ሩቲን ማለት ተደጋጋሚ የምናደርገው no you have to ሽኮይና you have to it's like ህጊው አንቀጽ day to day ቀደማይ ተጻሒፋ ዘላ ቁጥር ሓደ አንቀጽ ናቲ ሕጊያ ናይ በሕቅ አባኽንካ ሕጊ ትጽሕፋለክ እዚ ሕግን እንድሕርዳ ከማ ተዘላኹንክ ብሕጊ ክትሕተታ ኢኽን ናብ ፍርዲ ክትቀርባ ኢኽን በቃ ኪያንቲ ብሕጊ ክትሕተታ ኢኽን ናብ ፍርዲኻ ክትቀርባ ኢኽን እንድሕርዳ ምሸት ሩቲን ተዘላ ትኾንክን what is day to day so ምንድነው ያልኳችሁ አይ ነው ምንድነው ያልኳችሁ ያለውኝ ማታ ሩቲን መዝለል የለብንም ቤታችን ራሳችን ሰርተን መጠቀም እንችላለን ገዝተን መጠቀም እንችላለን ብቻ መዝለል የለብንም ምክንያቱም ኮሪያኖቹ ቆዳቸው በጣም ነው የሚያምረው የኮሪያን ቆዳ በጣም ነው የሚያምረው ምንድነው የሚያደርጉት መሰላችሁ ብር ካላቸው ይቀባባሉ ብር ከሌላቸው ግን ከልጅነታቸው ጀምሮ ሎሽን ይቀባሉ ፊታቸው ሎሽን ይቀባል በቃ ህጋቸው ነው መድረቅ የለበትም በቃ ቆዳችን መድረቅ የለበት ቤት ባፈረበ ባዚል ሊሆን ይችላል በኒቪያ ሊሆን ይችላል ባገኘነው መጠቀም እንችላለን ማደት ደግሞ ሁሌ እንደምላችሁ ተመርምራችሁ ማደቱ ምንድነው አውቀን መድኃኒት መውሰድ እንችላለን ምንድነው የጠየቅሽኝ እህቴ እዚህ ጋር ደግሞ ታህተታተነ ጸንሃ ምንድነው የጠየቅሽኝ የማደት ቼክ አርጊው ይለያያል ለሽፍታ ሽፍታ ደግሞ ቤኪንግ ሶዳ ስትሬች ማርክ ሰርቼላችኋለሁ ቤኪንግ ሶዳ አርገሽ እንትን ሽፍታው ላይ ቀቢውሽ ሽፍታው ላይ ቤኪንግ ሶዳ ቅብት አርገሽ 10 ደቂቃ 5 ደቂቃ አርገሽ ከዛ ተለቀላቂ ሽፍታ ካለብሽ አለርጂክ እዚህ ጋር እንደ ፋንጋስ ነገር የሚጠቁር ከሆነ ምናምን እንትን አርጊው ማስተካከል ትችያለሽ ለሰነፍ ሴት የለችም በነገራችን ላይ ሰነፍ ሰው የለም የቫይታሚን እጥረት መሆን አለበት የኔ እናት ሰነፍ ሰው የለም ስንፍና የሚመጣው የሚያሰንፍሽ
የሆነ ዴፊሽንሲ ሆነሻል የሆነ ነገር ጎድሎሻል ኤነርጂ ማይሰጥሽ ማያነቃቃሽ ኤነርጂ ሆኗል ሶ ቼክ አርጊ አይረን ጎድሎብሽ እንዳይሆን ቫይታሚን ዲ ጎድሎብሽ እንዳይሆን ቼክ አርጊ እውነቴን ነው ሰው አንዳንዴ ዲፕሬሽን የሚይዘው ስንፍና የሚመስለው ዝም ብሎ የመጣ ነው የሚመስለው አለፒሻ ኦኬ አለፒሻም እንደዛ ይለያያል አለፒሻም ይላል ሰው ሰነፍ ሰው የለም ስንፍና የሆነ ነገር ሆኗል ሶ ቼክ አርጊ ምንድነው ድብር የሚልሽ ከሆነ ድክም የሚልሽ ከሆነ something wrong የሆነ ነገር በህይወትሽ ላይ ወይ ያለፍሹ ሊሆን ይችላል ወይ ጭንቀት ላይ ልትሆኚ ቴንክ ዩ አሎ እሱና ታይኮነን እሱ ከምክስታይ እሱ ክስታይ ሹ ኦይ መስለኒ ሶ የሆነ ነገር ህይወትሽ ላይ መታልፊያቸው ወይ እየተጨነቅሽ ልትሆኚ ትችላለሽ ወይ አብረሽ የምትኖሪ ሰው የምትኖሪያት ሰው እንትን እያደረገሽ ይሆናል ስትረስ ካለብሽ ስንፍና ይመስሏል ሰው ሰነፍ ሰው የለም እውነቴን ነው ሰነፍ ሰው የለም ሰው ምንድነው ቴንክ ፋኔ ምንድነው ጭንቀት የሚያስይዝሻለው ምንድነው እጥረት ያለብሽ ወይ አካባቢሽ ላይ ጭንቀት አለብሽ እየተጨነቅሽ መሆን አለብሽ ሰነፍ ሰው የለም ሰው ዝም ብሎ ቫይታሚን ዲ is very important ያ ሰው ዝም ብሎ ሰነፍ አይሆንም ሰነፍ ሰው የለም እሺ ሰነፍ ነኝ ብለሽ ጭንቅላትሽ ላይ አታሳምኙ ሰነፍ ነኝ ብለሽ ምክንያቱም ሰው ሰነፍ ጭንቅላት ላይ አሳመነሽዋል ማለት ተቀበለሽዋል ማለት ነው ስንፍና አይደለም የሆነ ነገር ጎድሎብሻል ሰው ቼክ አርጊ እሺ ሰነፍ አይደለሽም ቼክ አርጊ ምንድነው በቃ ብድግ ብለሽ ደስተኛ